آل محمد وعجل فرج آل محمد۔ اللهم صل على محمد وآل محمد۔ نعوذ علي مظهر العجائب، تجده عون الله كفي النوائب۔ كل هم وغم سينجلي بعلي بعلي بعلي۔ بآواز بلند تر صلوات۔ بآواز بلند تر صلوات۔ نعرۂ تکبیر۔ خالق اکبر دا نام بہت بلند ہے، بلند آواز نال چاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ݙوہیں ہتھ بلند کر کے یک زبان نعرہ حیدری، حسینیت۔ ضرورت اس نعرے دی، سارے مل کے ٻولو، حسینیت، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمناں تے لعنت۔ صلوات پڑھو بآواز بلند۔ سب توں پہلے تمام عزاداراں کوں، حسین بادشاہ دے ماتمیاں کوں، حسین بادشاہ دے سوہݨے پتر دی آمد دی مبارکباد پیش کرینداں۔ خیر مبارک۔ مولا تہاݙے خرچ اخراجات، لنگر نیاز اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ ہے اجازت سئیں، جنہاں جنہاں اس مشن اچ حصہ رلائے، مالک ساریاں دیاں نیازاں قبول فرماوے۔ جئیں جس حوالے نال، جس بھی حوالے نال اس جشن اچ حصہ رلائے، محنت کیتی ہے، مالک محنت قبول فرماوے۔ ہے اجازت، پڑھاں سئیں قصیدہ۔ میرا دل ہے میں 3 شعبان کول شروع تھیواں تے 15 شعبان تک لڳا ڄلاں، اگر سݨݨ دا موڈ ہووے تاں۔ تساں سݨو تاں بھی میں پڑھݨا ہے، جے تساں نہ سݨو تاں بھی میں پڑھݨا تاں ہے بھائی۔ ہک صلوات پڑھو بآواز بلند۔ اے حسین آئے ہیں۔ میں جناب دا ہک لمحہ ضائع کیتے بغیر اپݨی نوکری شروع کر چھوڑی ہے۔ میں کہ حسین آئے ہیں۔ ہݨ توجہ ہے سئیں ساریاں دی۔ بھئی ہک گزارش ہے، اگر آسے پاسے نہ ݙیکھو، توجہ صرف میݙے والے پاسے رکھو، تاں وت میں پڑھداں، نہیں تے ٹائم انہاں کوں چا ݙینداں۔ ہاں، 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 حسین آئے ہیں، حسین آئے ہیں، حسین آئے ہیں، حسین آئے ہیں، حسین آئے ہیں۔ اور کوشش کرݨی ہے بھئی سخی دی جاہ ہے تے جاہ مل کے ٻیٹھا رہوݨا ہے، ٻولݨا نہیں۔ اگر سخی میرے تے مہر لئی ہے، تساں بے وس ٻولیسو۔ حسین آئے ہیں۔ 3 شعبان، سرکار حسین بادشاہ دے ظہور، قصیدہ جناب حسین بادشاہ دا۔ ݙوہیں ہتھ بلند کر کے حیدری۔ فرد ثانی پیا پڑھداں، فرد ثانی۔ حسین آ، حجاب نور ہٹانے حسین آئے ہیں، حسین آئے ہیں، حسین آئے ہیں، حسین آئے ہیں۔ میں بسم اللہ کراں۔ حسین آئے ہیں حجاب نور ہٹانے، حسین آئے ہیں۔ فطرس، ساریاں ناں سݨا ہے فطرس دا؟ فطرس، لفظ فطرس، حسین بادشاہ دا پہلا مریض۔ جݙاں 3 شعبان ہوئی ہے، سجاوٹاں جیویں تساں کیتی ہن، دیرین سجی ہوئی، جبرائیل بڑی تیزی دے نال مدینے پیا ویندا ہئی، فطرس دی پئی ہے نگاہ۔ بھرا فطرس ہیں، ہاں، خیر تاں ہے، کݙے پیا ویندیں؟ مدینے۔ اڳے ہی مدینے ویندیں، اڄ بڑی جلدی اچ پیا ویندیں، خیر تاں ہے؟ اس فرمایا، جناب حسین بادشاہ دی آمد ہوئی ہے۔ کہ اچھا، اگر حسین دی ہوئی ہے آمد، وت مہربانی کر، میکوں اپݨے پراں تے چا۔ حسین بادشاہ دے کول، حسین بادشاہ دے پینگھے کول میکوں لہا۔ بس ایہو کجھ ݙسݨا ہئی۔ ہݨ شعر پڑھداں، حسین آئے ہیں، حسین آئے، حسین آئے ہیں۔ فرشتیاں فطرس نال ڳالھ کیڑھی کیتی ہے؟ آئے، کہا فرشتوں نے فطرس تو چل مدینے میں، کہا فرشتوں نے فطرس تو چل مدینے میں، تجھے رہائی دلانے حسین آئے ہیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ یا علی، یا علی، تجھے رہائی دلانے حسین آئے ہیں۔ اڳلا شعر پڑھداں، معراج دی رات اللہ نے سرکار رسالت مآب کوں عرشاں تے ٻلہایا۔ بس معراج ذہن اچ رکھݨی ہے تے ڳالھ ایہا ذہن اچ رکھݨی ہے جو نبی پاک اللہ نال ملاقات واسطے عرشاں تے ڳئے تے شعر پیا پڑھداں، حسین آئے ہیں، حسین آئے ہیں، حسین آ، شعر پڑھدا پیاں۔ نبی کو عرش پہ اللہ نے خود بلایا تھا، نبی کو عرش پہ اللہ نے خود بلایا تھا، خدا زمین پہ بلانے حسین آئے ہیں۔ ہک صلوات پڑھو بآواز بلند۔ ترے گزری، سارے رل کے، رل کے نعرہ مارو، نعرہ حیدری۔ ترے گزری، 4 شعبان، وفا دے قرآن دی آمد۔ قصیدہ جناب عباس دا جناب کوں سݨینداں۔ ہے سارے دی اجازت، سݨاؤں سئیں قصیدہ؟ ہک قصیدے والی صلوات سݨاؤ۔ آ یار۔ ہک صلوات ہور ہی پڑھو بآواز بلند۔ ہاں، ہاں، ہک گھنٹی ہے۔ اے توں پھڑ کے پڑھوا میرے نال۔ اے تھئی میرے نال کر۔ اے سارے رلا سئیں تو سارے رلے پڑھویسی۔ ہک صلوات پڑھو بآواز بلند۔ قصیدہ جناب عباس دا سݨاوݨا چاہنداں۔ جناب عباس دی عظمت جتنی جتنی تہاݙے ذہن وچ بلند ہے، اتنی بلند صلوات پڑھو۔ ایݙو آ کر، طوطے بھائیاں نال۔ اتھوں آ کر۔ اے سݨاواں جشن تہاکوں میں۔ میں سݨاواں، تساں سݨݨ دے موڈ اچ ہو؟ اے سݨاواں جشن تہاکوں میں، سخی عباس آیا ہے۔ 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 سݨاواں جشن۔ جنہاں کوں لفظاں دی سمجھ پئی آندی ہے، ݙو ہتھ بلند کر کے حیدری۔ سݨاواں جشن تہاکوں۔ تہاکوں میں عباس آیا ہے تھئی، اڄ کل ملنگاں نے جشن سوہݨا منایا ہے۔ یا علی، یا علی۔ تہیں اڄ کل ملنگاں نے جشن سوہݨا منایا ہے۔ 3 شعبان جݙاں جناب حسین بادشاہ دی آمد ہوئی نا، جناب جبرائیل سارا سارا ݙینہہ حسین بادشاہ کوں پراں تے چا کے کھݙاوے ہا، بسم اللہ کراں، لوریاں ݙیوے ہا۔ جݙاں 4 شعبان ہوئی ہے، جبرائیل بڑا حیران پریشان۔ فرشتیاں پچھیا، جبرائیل، خیر تے ہے، اڄ اتنا حیران پریشان کیوں ہیں؟ تاں جبرائیل مسکرا کے، یاقوتی لباں نال جبرائیل مسکرا مسکرا کے فرشتیاں کوں جواب کیڑھا ݙتا ہے؟ جݙاں شبیر آیا ہا پراں تے میں سمایا ہا، جݙاں شبیر آیا ہا پراں تے میں سمایا ہا، اتنا عزت والا ہے جیکوں شبیر چایا۔ بولو حیدر، حیدر۔ یا علی، یا علی۔ آخری شعر جناب عباس دا تے اڳلا قصیدہ۔ قصیدہ اڳلا۔ اے ڳل کیتی ہے جناب جبرائیل، اڳلی ڳل کیتی ہے۔ کئیں کیتی ہے؟ او اسے شعر وچ پتہ لڳسی۔ جناب حسین بادشاہ بھرا کوں ہتھاں تے چا کے جیڑھی ڳل کیتی ہے، او ڳل کیڑھی ہئی؟ اے بابے دی شبیہ لڳدا تے غازی وی لڳدا، اے بابے دی شبیہ لڳدا تے غازی وی علی لڳدا۔ ہے میری فوج دا جنرل علمبردار آیا ہے۔ اے اکبر دا چہرہ۔ چلو، قصیدہ شہزادہ علی اکبر دا پڑھداں، کیونکہ اساں آپ بانی ہیں، زیادہ لمبا نہ تھی ونڄاں۔ شہزادہ امیر قاسم دی تہاکوں میں چار سطراں سݨیناں تے قصیدہ جناب علی اکبر دا پڑھداں۔ 10 محرم، کربلا دا میدان، شہزادہ امیر قاسم آئن میدان دے وچ۔ ہݨ توجہ، اے رباعی میرا نانا پڑھدا ہوندا ہئی، میرا ماموں وی پڑھدا ہوندا ہئی۔ اصل رباعی لکھی ہوئی ہے مصطفیٰ شاہ مست دی۔ ساݙے ݙاݙے دی اے رباعی لکھی ہوئی ہے۔ انہاں دی لکھی ہوئی رباعی جناب کوں سݨاوݨا چاہنداں، کیونکہ اے سائیاں دا میرے تے کرم ہے جو مالک اے میرے ذمے ڈیوٹی لئی ہے۔ میں اس کوں اپݨے آپ تے کرم سمجھداں، لیکن رباعی میں پڑھداں۔ بزرگاں دی قلم دی لکھی ہوئی۔ جݙاں شہزادہ امیر قاسم میدان اچ آئن، ارزک نامی ملعون شہزادے دے سامݨے آئے۔ آہدے، شہزادہ، اپݨا تعارف تاں کرا، توں اتنا جنگجو پہلوان۔ جݙݨ وی کوئی آوے ہا نا، عرب دا دستور ہئی، تاں او رجز پڑھدا ہئی۔ جݙاں شہزادہ میدان اچ آئے نا، اس ارزک نامی ملعون شہزادے دے پاسے ݙیکھ کے آہدے، شہزادہ، اپݨا تعارف کرا، توں ہیں کون، تیݙا حسب نسب کیا ہے، کس خاندان نال، کس قبیلے نال تعلق رکھدا ہیں؟ شہزادہ امیر قاسم، ہݨ میݙے آلے پاسے ݙیکھݨا ہے، آسے پاسے نہیں ݙیکھݨا۔ شہزادہ امیر قاسم ایندی اکھ اچ اکھ پا کے پئے فرمیندن، تیکوں خبر نہیں، میݙے ݙاݙے نے کیتے فتح جنگ ہزاراں۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ تیکوں خبر نہیں، میݙے ݙاݙے نے کیتے فتح جنگ ہزاراں، میکوں فاتح اعظم کر کے ٹورئی اتے خلد دیاں سرداراں۔ تیݙے ہر ملعون کوں یاد ݙیویساں اڄ احد دیاں سوریاں غاراں۔ جبرائیل کوں پر سمیٹݨے پوون جے ہکل استاد کوں ماراں۔ اے اکبر دا چہرہ۔ قصیدہ جیویں میں وعدہ کیتا ہے بھئی، رباعی شہزادہ امیر قاسم دی، قصیدہ شہزادہ علی اکبر دا۔ اکبر دا چہرہ۔ کعبے دا چہرہ، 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 کعبے دا چہرہ۔ ہݨ او بندہ تیار تھی پئے جیڑھا ہݨ تک میکوں تر تر کے ݙیہدا ٻیٹھا ہے۔ میں سخی دی نگری اے شعر پڑھاں تے بندہ چپ کر ونڄے، میں سمجھساں او آیا ہی نہیں۔ کعبے دا چہرہ، کعبے دا چہرہ، کعبے دا چہرہ، پہلے شبیر نے چمیا، ول حسن امیر نے چمیا، پہلے شبیر نے چمیا، ول حسن امیر نے چمیا، سو ناز کیتے بی بی نے، جݙاں غازی ویر نے چمیا، کعبے دا چہرہ، کعبے دا چہرہ۔ حیدری! یا علی، یا علی۔ مکائی کھڑاں، اے قصیدہ ہی مکائی کھڑاں۔ آخری قصیدہ سرکار امام زمانہ دا۔ جی میں وعدہ کیتے تے ممبر حوالے۔ اکبر دا چہرہ پہلے شبیر نے چمیا، ول حسن امیر نے چمیا، سو ناز کیتے بی بی نے، جݙاں غازی ویر نے چمیا۔ اکبر دا چہرہ، کائنات دی قیمت دا شعر۔ جناب دے حوالے کرݨا چاہنداں فضہ سیݨ کوں۔ فضہ سیݨ نے ونڄ کے عالیہ سیݨ کوں ݙسایا، بھئی اللہ تیݙے بھرا کوں نانیاں دیاں شکلاں آلا پتر عطا کیتے۔ میݙی سیݨ خراماں خراماں ٹردے ہوئے، مسکراندے ہوئے، بھرا حسین دی حویلی اچ آئن، آ کے اکبر کوں نہیں چایا، نہ اکبر دو ݙٹھا ہے، حسین دے پاسے منہ کیتا ہے۔ فرمایا، حسین بھرا، میں عالیہ، تیݙے ونڈے دی بھیݨ ہاں، اڄ میݙا دل ہے، جیڑھا اللہ پتر عطا کیتا ہے، حسین او پتر میکوں عطا کر۔ میں بسم اللہ کراں، میݙا شعر ضائع نہیں ونڄݨا چاہیدا۔ اے پتر میکوں عطا کر۔ جݙاں میݙی سیݨ آکھیا، اے پتر عطا کر، جناب حسین بادشاہ اکبر دی ماں دی گود اچوں اکبر کوں چا کے بھیݨ دے ہتھاں تے رکھے۔ جݙاں شہزادہ علی اکبر عالیہ سیݨ دے ہتھاں تے آئن، وت منظر کیسا بݨے؟ پھوپھی بھتریجا چایا، تتہیر لڳے دا سایا، پھوپھی بھتریجا چایا، تتہیر لڳے دا سایا، پھوپھی بھتریجا چایا، تتہیر لڳے دا سایا۔ قرآن کوں کھول کے بی بی، قرآن دے نال رلایا، اکبر دا چہرہ، اکبر۔ اے سخی لجپال نوں خط لکھیے۔ قصیدہ سرکار امام زمانہ دا۔ سݨاواں سئیں قصیدہ؟ شعر میں آخری پڑھوں ہاں۔ ایسے اجازت۔ دعا کریندے ٻیٹھے ہو۔ دعا کریسو۔ قصیدہ امام زمانہ دا۔ جیڑھے، کیونکہ 15 شعبان دی رات بالکل قریب ہے، اڄ 11 دی ہو ڳئی، تاں میرا دل ہے تاکہ میں ایک قصیدہ پڑھاں، شاید کوئی مومن میرا قصیدہ سݨ کے امام کوں خط چا لکھے، تاں اوندے وی ٻیڑے پار تھی ویسن تے اوندے صدقے میرے ٻیڑے پار تھی ویسن۔ ہک صلوات پڑھو بآواز بلند۔ اے سخی لجپال نوں خط لکھیے، حسن دے لال نوں خط لکھیے، سخی لجپال نوں خط لکھیے، حسن دے لال نوں خط لکھیے، سخی لجپال نوں۔ گیلانی صاحب میرے پاسے ݙیکھو۔ لال نوں خط لکھیے، سخی لجپال نوں خط لکھیے، حسن دے لال نوں خط لکھیے، میں لکھیے دین دا محسن میرا سردار آ جلدی۔ میں لکھیے دین دا محسن میرا سردار آ جلدی۔ میں لکھیے، فرض ثانی پیا بݨدا۔ محسن میرا سردار۔ دی ملکیت، دین دا محسن میرا سردار آ جلدی۔ خط وچ اپݨے ہادی نوں ملکھیا ہے مولا مہدی نوں، خط وچ اپݨے ہادی نوں ملکھیا ہے مولا مہدی نوں، ودے مونجھے ہاں تیرے لئی اساں حبدار آ جلدی۔ میں بسم اللہ کراں، ہک قصیدہ اڳے ہک ݙو وار میں پڑھے، لیکن اے شعر نہیں پڑھا۔ اڄ پہلے او شعر پڑھدا جیڑھا نہیں پڑھا۔ سرکار امام زمانہ کوں پہلی پہلی دعا کیڑھی لکھی ہے؟ نہ کہیں توں کوئی ݙر ہووے، علم تیرا گھر گھر ہووے۔ بڑی مہربانی۔ یا علی، یا علی۔ نہ کہیں توں کوئی ݙر ہووے، علم تیرا گھر گھر ہووے۔ ٹرن شیعہ سنی رلے، ٻلن ݙیوے علماں تلے۔ ٹرن شیعہ سنی رلے، ٻلن ݙیوے علماں تلے۔ ملکِ دین آمد دا علم بردار آ جلدی۔ میں بسم اللہ کراں، آخری شعر تے منبر حوالے۔ او بھائی لالا، میݙے آلے پاسے ݙیکھو، کائنات دی قیمت دا شعر، چاچا زوار، میں جناب دے حوالے کرݨا چاہنا، پیر شوکت شاہ جی۔ آخری شعر، موبائل نہ چلاؤ، تہاݙے کول دعا گھنݨ دی خاطر میں آخری شعر پیا پڑھدا، اگر اس توں وݙی دعا ہووے۔ بے شک میرے نال نہیں ٻولݨا، اگر تہاݙے ذہن اچ۔ چاچا رب نواز، جیڑھے زوار ٻیٹھے ہو، جیڑھے نہیں ڳئے، مالک اسے سال زواری نصیب فرماوے۔ اگر اس توں وݙی دعا تہاݙے ذہن اچ ہووے، بلکہ چیلنج پیا کریندا، اگر پوری کائنات اچ ہووے، بے شک میرے نال نہیں ٻولݨا۔ اگر اس توں وݙی دعا نہ ہووے، وت تہاݙا مقدر، تساں نہ ٻولو، اس وچ میں کجھ نہیں کر سڳدا۔ میں لکھیے او دن آوے، ہر بندہ کربل جاوے۔ بڑی مہربانی۔ اے ہور آوے گا، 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 ہور آوے گا۔ ہݨ تاں ہتھ چاؤ سارے، ہتھ بلند کر کے۔ گا، ہور آوے گا، ہور آوے گا۔ اڄ جشن سخی دا منا، ہور آوے گا۔ اڄ جشن، ہتھ اچے، اچے، ہتھ اچے۔ گا، اڄ جشن سخی دا مزہ ہور آوے گا۔ اڄ جشن سخی دا مزہ ہور آوے گا۔ اڄ جشن سخی دا مزہ ہور آوے گا۔ جدوں ہر بندہ اٹھ کے تے نعرہ لاوے گا۔ جدوں ہر بندہ اٹھ کے تے نعرہ۔ بولو، بولو، علی لال قلندر۔ واہ بھائی واہ۔ زندہ باد بھائی، زندہ باد۔ کیا بات ہے بھائی، خدا تہاکوں آباد رکھے۔